مٺل، ڇا ٿيو آ چپ چپ ويٺو آهين؟ مون کي اهو ته ٻڌاء، مون کي ته لڳي ٿو ڪو کنڊ جو جهاز ٻڏي ويو اٿئي. مرادان کي ٻڌاء. مرادان مرادان آهي، مرادن واري آهي، بي مرادي ڪانهي. مرادان، اسان جو ڳوٺ وس وارن کان وسريل آهي. انهيء ويچار ۾ ويٺو آهيان. ٻيو مڙئي خير آ. اجايو ٿو ويچارين مٺل. سڄي زندگي اسين وس وارا آهن نه، انهن کان ته وسريل آهيون. هاڻي انهيء ڳالهه کي ويچاري ڪندي به ڇا؟ ڪجهه گذري وئي آ، ڪجهه گذري ويندي. ها مرادا، چوين ته تون به صحيح ٿي. پر اهو ته ٻڌاء مرادا، ائين ڇو آهي؟ ڏس مرادا، وونٽن وقت وڏا قسم کڻي ڪري وونٽ وٺي ٿا وڃن. پوء وري انهن جو منهن ڏسڻ جي لاء سڪون پيا. پنهنجي ڄمار ۾ مون جيترا ڀيرا وونٽ ڏنا هن نه، جيڪڏهن اوترا اسان جي ڳوٺ ۾ نلڪا هڻن ها نه ته اڄ اسان جا ماڻهو پري پري کان پاڻي ڀري ڪونه اچن ها. ۽ هنن ڪوڙن ڪائرن جون ڪهڙيون ڳالهيون ٿو پچارين. ڏسين ڪونه ٿو اسان جا ويچارا ماڻهو انهن سردارن جي ڪوٽن ۾ او قيد پيا آهن. سون جهڙي ڌرتي تي ظلم لڳو پيو آهي. امن واري ڌرتي تي ظلم لڳو پيو آهي. اڃا به تون ويٺو انهن جي ڳالهه ڪرين. ڏسين ٿو اسان جي ماروئڙن جو مان ڪهڙو آ. ٽڪي جهڙو مان ڪيو اٿن، ٽڪي جهڙو. ڪڏهن ڪڏهن منهنجي دل چوندي آ جي هو وونٽ وٺڻ اچن نه ته انهن کي چور چور چوان پر وري چوندو آهيان جيڪو اسان کي چوڻو آهي سو ته هو آهن باقي مرادا نئين ڳالهه ڪهڙي آ جيڪا مان هنن کي چوان فرق ته پوندو ڪونه. نه ڪو انهن تي ڪهڙو اثر پوندو جيڪي ڌرتي جا ناسور آهن. هاڻي تون انهن ڳالهين کي ڇڏ، ٻي ڪا ڳالهه ڪر. ٻي ڳالهه اها مرادا ته رابيل به جوان ٿي آئي آهي. ان ڳڻتيء به مون کي ڳاريو آهي. ٻڌ مٺل، رابيل جي شادي ٿي ويندي ته پوء اسان جو ڇا ٿيندو؟ ڪڏهن اهو سوچيو اٿئي؟ ڏس مرادا، نياڻي سڄي زندگي اسان وٽ ته ڪونه ويٺي هوندي نه. اسان جو الله اسان سان. رب ڪري رابيل کي ور سٺو ملي وڃي ته دل کي سڪون اچي ويندو. هاء هاء جي الله سائين اسان کي هڪڙو پٽ ڏئي ڇڏي ها نه گهٽ ۾ گهٽ پڇاڙي جو سهارو ته ٿي پئي ها. رب جي خزاني ۾ ڪهڙي کوٽ اچي وڃي ها جيڪڏهن رابيل سان گڏ هڪڙو پٽ به اچي وڃي ها ۽ مرادان ڌيء سان گڏ هڪڙي پٽ جي ماء به ته سڏجي ها نه. رب کي اهو ئي منظور هو مرادا، شڪر آ. شڪر ته آهي پر. پر ڇا؟ مون کي ايترو ته ٻڌاء، پنهنجي رابعي جي لاء ڪو ڇوڪرو ڏٺو اٿئي جا نه؟ نه نه، مون ته ڪڏهن انهي باري ۾ سوچيو ئي ڪونهي. اڄ تو ڳالهه ڪڍي آهي ته پوء ضرور سوچيندس. مرادا، پنهنجي برادري ۾ ڇوڪرا آهن، تون ڏسي وٺ، جيڪو رابيل ڌيء جو مٽ هجي، مون کي ٻڌاء، مان پاڻ ئي انهن سان شاديء جي ڳالهه ڪندس. ها ها، چئي ڇا ٿو؟ ڌيء جو پيء آهين ۽ تون وري انهن سان شاديء جي ڳالهه ڪندين؟ نه نه، ڪا ضرورت ڪانهي. ڪا تڪڙ آهي ڇا؟ اسان جي ڌيء اسان تي بار ته ڪونهي. اڃا ته منهنجي رابيل سيني تي سمهارڻ جيتري آهي. آئون جلدي هن جي شادي ڪونه ڪرائيندس.